بسم اللہ، الحمدللہ، والصلاة والسلام علی رسول اللہ۔ مردمے وفات کن، لہتے چے کننتے؟ ہر ماہ ہمے تاریخ کہ وفاتی کتا پاتیا کنن، ورگ گراداں بہر کنن۔ اے جائز ایں؟ اگہ انا، اے بدعتی، اے جائز نہیں۔ ما اشی اولی رندا اش کنگایاں۔ پیسرا بیتا مردمانی کرا سئے پاتیا، 40 پاتیا کتگے، سال پاتیا کتگے، اے کہ ہنی ہر ماہ اے زنا نوکیں چیئے بدعتی کشتا مردماں، اے جائز نہیں۔ آ مردم کہ اے چیزا کنتے، آئی جندا گناہ پانگ بی و آئی میتا ثواب و اجر چوشیں ہچ نرسی۔ چیا؟ اے بدعتی۔ اے رسول اللہ علیہ الصلوۃ والسلام نہ کتا، صحابہ کرام نہ کتا۔ ہو جائزیں، ہر ٹیمبا تو صدقہ دات کنے، وتی نیتا بکن کہ پلان منی میتا برساں، جائزیں، لیکن مقرریں وقت مکن۔ ہر ماہ ہمے تاریخ کہ وفاتی کتا، من رواں پاتیا کناں، من صدقہ دیاں، اے جائز نہیں۔ یا کہ 40 پاتیا، یا کہ سال پاتیا، اے درو بدعتاں، جائز نہاں۔ مقرریں مخصصیں وقت مکن صدقہ و پاتیا واسطہ۔ ہر ٹیمبا تو آپ دات کنے، گریباں ورگ دات کنے کہ نیت منی ہمشی، منی میتاں ثواب برسی، اے جائزیں، لیکن مقرریں وقت یا کہ مخصوصیں وقت کنگ، اے بدعتی، اے جائز نہیں۔